السلام علیکم مہروانی چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ویڈیو تہا ما شمارا سرپدی دیاں بلوچی زبان ءِ نامدار و وشتواریں گشندہ خلیل سہرابی ءِ البم ءِ سرا۔ گلیں چاروکاں، انچو شما سرپدیں کہ مدتی ءَ چہ رند خلیل سہرابی ءَ یک البمے کتگ ءَ، البم ءِ نام ءَ کانچ ءِ دریگ۔ و مہروانیں چاروکاں، اے کانچ ءِ دریگ ءِ مرچی شمارا ما سجیں سوتانی سرا سرپدی دیاں کہ کئی کجام شاعر ءِ سوت ءَ چنچو ویوز گتا، بزاں کہ چنچو مردماں گوش داشتا و چنچو لائک گتا۔ یک پہ یکا سجیں گانانی سرا من شمارا سرپدی دیاں۔ ویڈیو روگا چہ پیسر ہمے یکیں ریکویسٹ ءَ کناں کہ یک لائکی کنگا بے حال مبیں، پرچا کہ یک لائکی کنگا شما ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی، ما شما واسطہ دیمترا ہمے رنگیں ویڈیو بنائینیں۔ و بیائیں رویں وتی ویڈیو نیمگا۔ مہروان چاروکاں، پہلا گپ جنیں بلوچی زبان ءِ نامداریں شاعر عارف عزیز ءِ سوت ءِ سرا۔ اے سوت ءِ بول چہ اے وڑا ہاں کہ تو منی محبت ئے۔ و گلیں چاروکاں، یک ماہی ءَ چہ پد اے گانا ءَ 10,000 ویوز گتا، بزاں کہ 10,000 مردماں اے گانا ءَ را گوش داشتا و 416 مردماں اے گانا ءَ را لائک کتگ۔ مہروان چاروکاں، عارف عزیز ءِ۔ و دومی بیائیں شمارا سوت ءِ سرا ما سرپدی دیں۔ گلیں چاروکاں، دومی سوت ءِ بول چو اے وڑا کہ منی قدرا نزانے، منی قدرا نزانے، اشی شاعریں نوید نیاد و طرز اکبر بیاض ئیگیں۔ گلیں چاروکاں، اے سوت ءَ 12,000 مردماں چارتا و گوش داشتگ، 453 مردماں اے سوت ءَ را لائک کتگ، 41 کمنٹ اے سوت ءِ سرا اتک۔ مہروان چاروکاں، سیمی سوت چو اے وڑا ایں کہ سیمی سوت ءِ بولاں زہیرانی کاریں زرا، شاعریں آصف شفیق، طرز استاد جاڑک ئیگیں و اے سوت ءَ را 8,800 مردم ءَ چارتا و گوش داشتگ، 334 مردم ءَ اے سوت ءَ را لائک کتگ و 28 مردم ءَ اے سوت ءِ سرا کمنٹ کتگ۔ دیمتری سوت مہروان چاروکاں ضامن مراد ئیگیں۔ سوت ءِ بول چو اے وڑا کہ اے دنیا بے وفائے، طرز انس ساچان و اکرم امید ئیگیں۔ و اے سوت ءَ شریں وڑیا گوشدارگ بوتگ۔ اے سوت ءَ 19,000 ویوز گپتا، بزاں کہ 19,000 مردم ءَ چارتا و گوش داشتگ۔ 605 مردم ءَ اے سوت ءَ را لائک کت و 52 کمنٹ اے سوت ءِ سرا ضامن مراد ئیگا اتکا۔ دیمتری سوت نمیران مبارک قاضی ئیگیں، طرز اصغر حسین ئیگیں۔ سوت ءِ بول چو اے وڑا کہ ہونگانی آپ اشکاں۔ اے سوت ءَ را 14,000 مردم ءَ گوش داشتگ، 611 مردم ءَ لائک کتگ، 61 مردم ءَ اے سوت ءِ چیرا کمنٹ کتگ۔ دیمتری سوت ءِ بول چو اے وڑا کہ نہ مناں کسا، شاعر خالد ارسیں و اے البم ہم خلیل سہرابی ءَ خالد ارس ءِ نام ءَ ندر کتگ و طرز خلیل سہرابی جند ئیگیں۔ اے سوت ءَ را ہم 14,000 مردم ءَ چارتا و گوش داشتگ، 482 لائک اتکگ، 51 کمنٹ اے خالد ارس ءِ سوت ءِ چیرا اتکا۔ مہروان چاروکاں، گنجیں ماہکانی، ایشی شاعریں جاوید حسین و طرز خلیل سہرابی جاوید نیاد ئیگیں۔ اے سوت ءَ تہنا 8,000 مردم ءَ چارتا و گوش داشتگ، 330 لائک گپتگی و 36 کمنٹ جاوید حسین ءِ سوت ءَ گپتا۔ مہروان چاروکاں، ہمیش ات خلیل سہرابی سوتانی سرا ما شمارا سرپدی دا۔ گیشتری سوت 19,000 مردم ءَ چارتگ و مہروان چاروکاں، چو کہ خلیل سہرابی ءِ آواز ایں، آئی ءِ گوشداروک و دوستداروکاں آ رنگ ءَ استاد خلیل سہرابی ءَ را ویوز نہ ملتا، من نزاناں پرچا۔ و شما خلیل سہرابی چینل ءَ الم وزٹ بکنیں، سبسکرائب بکنیں، آئی ءَ سپورٹ بکنیں و آئی گانا ہاں گیشا چہ گیش دوست بداریں، گوش بداریں و شیئر بکنیں تاکہ خلیل سہرابی دگہ گانا ہم بگوشی وتی قوم، راج و زبان ءِ واسطہ۔ مہروان چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو، مارا ہم سپورٹ کنیں۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیانی نود شمے سرا ساہیل و ساچان باتاں۔ بداریں وتی حیال ءَ، اللہ ءِ میاریں۔